عصر دا شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ کارمستر سید ذیشان احمد ءَ شمارا سلام و درود۔ شرپداراں، ما وتی اے سرحال ءَ دیوان ءَ جدا جدائیں موضوع و سرحالانی سرا بحث و تران کنیں و زند ءِ پڑا سیادی داروکیں شخصیتاں لوٹائینیں، آہانی تجربہ و زانتا شمارا سر کنگ ءِ جہدا کنیں۔ شرپداراں، انچو کہ انسان ءِ چاگرد ءِ پڑ باز اَنت، بلے کہ اہمتریں پڑے کہ آ است اَنت، آ سماجی ترقی، معاشرتی ترقی یا مالی ترقی یا است اَنت، آئی ءِ بنیاد گوں ریسرچ ءَ اِنت، علم و زانگ ءَ اِنت۔ تو دنیا ءِ دیما شتگیں ملکاں اگاں بچاریں، آہانی وجہ یا سبب وانگ و زانگ بوتا یا وانگ و زانگ ءِ ارزشت بوتا، اے نیمگا زرکاری و انویسٹمنٹ بوتا، تو آ مروچی ایدگہ قوم ءَ چہ دیماتر اَنت۔ تو اے بابت المی و ہمے وڑا وانگ ءِ ہم درجہ و کیٹیگری مختلف اَنت، یکے اسکول اِنت، کالج اِنت، یونیورسٹی و پدا برزتر۔ تو ما مروچی بنیادی تعلیم، اسکولانی حوالہ گپ جنیں و اسکولانی، اسکول بلوچستان ءِ حوالہ اسپیشلی و خاص کر مکران ءِ کہ اودا وانگی معاملات چون اَنت، اودا استادانی اڑ و جنجال چی اَنت، ہمے وڑا نودربر و اسٹوڈنٹانی مسئلہ چی اَنت، و سرکاری حوالہ چے مسئلہ آں دیما اَنت، و استاد ءِ پروموشن و ترقی و آئی ءِ دیمروئی و آئی ءِ مالی پگار بی، آ چہ حساب اِنت، اے بابت ءَ مختلفیں حوالہ ما گپ جنیں۔ شرپداراں، ما ہمے تکا سیادی داروکیں دو شخصیت لوٹائینتا و مروچی مئے دیوان ءَ ساڑی اَنت۔ مئے اولی مہمان اَنت اکبر علی اکبر۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش بان، وش بان۔ مہربانی۔ اکبر علی اکبر ءِ تعلق چہ کیچ ءَ اِنت، آ وت اسسٹنٹ ڈویژنل ڈائریکٹر اِنت مکران ءِ، و وتی یونین ءِ جنرل سیکرٹری جی ٹی اے ہم است اِنت، و شاعرے و ادیبے، نبشتہ کارے ہم است اِنت۔ و ما واجہ ءَ، آئی ءِ استاد ءِ ایز اے انتظامی پوسٹ است اِنت، اے بابت ءَ ہم گپ جنیں و آئی ءِ خوبصورتیں شعراں یا غزلاں، دستونکاں ہم اشکنگ ءِ کوشش کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان اِنت شیر جان بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ مہربانی واجہ، وش نام بات۔ خیر وش۔ شیر جان ءِ تعلق ہم ڈسٹرکٹ کیچ ءَ اِنت، آ ڈی ڈی او دشت اِنت، آ ہم تعلیمی حوالہ ءَ گوں ہوار اِنت گوں کہ آ وت استاد اِنت و پدا انوں انتظامی پوسٹ اِنت گوں تے۔ آہی ءَ ہم جست ءُ پرس کنیں کہ خاص کر مکران و کیچ ءِ، ڈسٹرکٹ کیچ ءِ تعلیمی معاملات چہ حساب اَنت، اے بابت ءَ ما بحث و تران کنیں۔ اکبر علی اکبر، وش اتک مراگش ءَ یک رندے پدا۔ مہربانی سر، وش۔ تو چی سرپد بے کہ وت تو وانندہ ئے، نبشتہ کارے ہم ہستے، شاعرے ہم ہستے، بنیادی وانگ و زانگ، اسکولانی وانگ و زانگ، ہر شعبہ وانگ و زانگ ءِ اہمیت ہستیں، کالجانی، یونیورسٹیانی ہم زیادہ ایں، بلے یک بنیادی، انچو بنیاد کہ مضبوط بی ہرچ کار ہے نا، آئی آدگہ معاملات مضبوط باں۔ تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ جی۔ منی خیال ءَ ایجوکیشن مات ءِ کٹا چہ اسٹارٹ بی۔ جی، جی۔ و آئی دومی کہ است منزل، بنیادی بنجل کہ است پرائمری اسکول ہے کہ اولی کلاس ءَ زاگا را ہیلداری، ہیل کنگ، ہیل دیگ بی۔ جی۔ آئی ارزشت ہمیش انت کہ اگاں بنیادی صورت ءَ گونڈو کہ چیزے سکی تک کہ آخری عمر تک آئی ءَ ہمے چیز یات با۔ جی۔ بنیاد ہمیش الف با کہ سکی، باقی درستیں چیز ہمانی سرا جوڑ بنتے ہیں۔ زبان ہم ہمائی سرا جوڑ بی، علم ہم ہمائی سرا جوڑ بی۔ آئی ءَ را اولی کلاس ءَ سکگ ءَ۔ او منی خیال ءَ مستریں ارزشت پرائمری اسکول ءِ کہ اسٹارٹ ہیں آئی ءِ، آئی ءَ کہ شر بنیاد ہرچ عمارتی بھی آئی ءَ شر بنیادی دیے تو مضبوط بی۔ ہاں۔ منی خیال ءَ زاگ ءِ واسطہ ضروری ہیں کہ آئی ءَ پرائمری اسکول ءَ یا پرائمری تعلیم شریں وڑیا دیگ بہ بی۔ ہاں۔ و چونکہ من کیچا گوں تعلق داراں، منی کہ استے بلوچستان ءِ توکا، خصوصاً بلوچستان ءِ توکا کیچ ءِ وتی تعلیمی ارزشتے است، اہمیتے است، حیثیتے است، منتگیں نے، مطلب کوئٹہ مئے کیپٹل ہیں، بلے دومی اگاں برا بچارے کہ تعلیمی ریشو مکران ءِ خصوصاً کیچ ءِ، جی۔ باقی آدگہ درستیں ڈسٹرکٹاں چہ دیما ہیں۔ باز جوان۔ تو ضرور کیچ ءِ استادانی اور کیچ ءِ مات پتانی اور کیچ ءِ کہ استے تعلیمی آفیسرانی ایشی ءِ توکا مزنیں بہر و بانگے است۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ استاد ءِ حوالہ بچارے تو وت ہم استاد ءِ، وت انتظامی پوسٹ ءَ اسکول ءِ یا بنکی وانگ و زانگ ءِ بابت ءَ گپا کہ آ ارزشت داری، باز اہم انت و لازم انت کہ آ بنیادی چیزے۔ تو اے بابت ءَ ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ شاعرے ہم ہستیں، ما لوٹنت کہ واجہ وتی دستونک ءَ، پرچہ کہ انچو کہ ادب ہم یک مزنیں شعبہ ءِ و خاص کر شاعری ءِ وتی یک ذوقے، وتی حبے، آئی وتی خوبصورتی، بلے ما گوشیں کہ آئی شاعری کہ آئی قدرتی آئی صلاحیتے ہستیں و شاعری کن، تو آئی ما شعر ہم اشکنیں۔ جی واجہ، تو مرچی ہمے حوالہ چے یک شعرے، زاہد ءَ کہ استیں چونا پروگرام ایجوکیشن ءِ سرا ایں، بلے شاعر ءَ کہ گنداں ضرور شعر ءِ ڈیمانڈ بی۔ ایجوکیشن ءِ حصہ ایں، لٹریچر، ادب۔ غزل ءِ لہتیں شعر آں۔ جی۔ وفا ءِ شہر ءِ ندارگ کنگ ضروری انت۔ ہاں، وفا ءِ شہر ءِ ندارگ کنگ ضروری انت۔ وفا ءِ شہر ءِ ندارگ کنگ ضروری انت۔ اے بے قراریں دل ءِ مئے ترہگ ضروری انت۔ واہ۔ بچار عشق ءِ تہا درد بیت زہیر ترانگ، مدام تلوسگ ءُ زنزرگ ضروری انت۔ باز جوان، باز جوان۔ رسگ پہ منزل ءَ رندیگے یکبرے وتئی، گوں مردی توکل ءَ سرگرگ ضروری انت۔ باز جوان، باز جوان۔ دگہ یک شعر چے وڑا ایں، ما ملکموت ءَ پہ بچکندے کناں امباز۔ ما ملکموت ءَ۔ ما ملکموت ءَ پہ بچکندگے کناں امباز۔ اگاں تئی واہگ ءِ نام ءَ مرگ ضروری انت۔ باز وش، باز وش۔ ما ملکموت ءَ پہ بچکندگے کناں امباز، اگاں تئی واہگ ءِ نام ءَ مرگ ضروری انت۔ واہ۔ او داں یک دمانے مباں چہ ترا پراموش ماں۔ داں یک دمانے مباں چہ ترا پراموش ماں۔ دل ءِ تئی داتگیں ٹپ ءِ کدگ ضروری انت۔ باز جوان، باز جوان۔ او اگاں تو لوٹ ئے کہ چہ مرگ ءَ پد بباں زندگ۔ اگاں تو چہ لوٹ ئے مرگ ءَ۔ اگاں تو لوٹ ئے کہ چہ مرگ ءَ پد بباں زندگ، ما عشق ءِ گپ گپیں آسا بلگ ضروری انت۔ ضروری انت۔ باز جوان۔ او ببیت ہر وڑا زوراک تمرد گوں آئی ءَ۔ ببیت۔ ببیت ہر وڑا زوراک تمرد گوں آئی ءَ۔ پہ حق ءُ مز ءَ وتیگ ءَ مڑگ ضروری انت۔ باز جوان، باز وش۔ اگاں بنند تو دیوان ءَ قاضی اکبر، ہاں۔ دو پیک پرز سرا بیت، ہاں۔ ورگ ضروری انت۔ باز، باز زبردست۔ جی شرپداراں، بحث ءُ تران بوگا انت، اسکولانی وانگ ءُ زانگ ارزشت ءُ پدا اکبر علی اکبر ءِ خوبصورتیں غزل ہم اشکت، ہمے وڑا ما آئی ءِ دیمتری غزل ہم اشکنیں۔ شرپداراں، انچو کہ وانگ ءُ زانگ ءِ ارزشت بنیادی پیش زمانگ ءِ اسکولاں بوتا، مرچاں مریں است نیستیں بزم ادب کہ بوتا، تو آ ہم ہما تخلیقی صلاحیت بوتگ نودربرانی کہ آ کجام فیلڈ ءَ بوتگ، کسے ءَ شعر گوشتا، کسے ءَ قصہ گوئی گوشتا، کسے ءَ وشکند گوشتا۔ تو ای ہم یک صلاحیتے بوتگ کہ ہمے بزم ادب ءِ وسیلہ ءَ ہما چکانی چکاسگ بوتگ۔ و ما گیشیں جست کنیں۔ شیر جان، تو چے سرپد بے کہ تو وت ہم یک پوسٹے سرا ہے، خاص کر ڈسٹرکٹ ایجوکیشن ءِ مجموعی طور ءَ حالات جاور چے حساب آں؟ تو مئے شرپداراں سرپدی بدے، مطلب اش کہ استادانی حوالہ بچارے یا وانگ ءُ زانگ ءِ حوالہ بچارے یا سرکاری سرپرستی حوالہ بچارے، تو مجموعی طور ءَ اے بابت ءَ چے وڑ گندے؟ جی۔ منتواراں زاہد صاحب، تو کستیں مارا موقع دا گپ جنگ ءِ۔ جی، جی۔ بچار تعلیم و وانگ و زانگ ہرچ گونڈوے سرا فرض انت و ضروری انت۔ جی، جی۔ ہمے ڈولا ما بچاریں دوسری جنگ عظیم کہ بوتا جاپان ءَ، مطلب، اے کستیں دھماکہ کہ بوتگا، اے پوریں آئی ءِ قوم، آئی ءِ نسل تباہ بوتگا۔ بلے آئی ءَ اسٹیٹ ءَ وتی پالیسی ءَ را چینج کو کہ بھئی کستی ما قلم ءَ وتی ویپن بکنیں، جی۔ بنسبت ہتھیار ءَ گا۔ واہ۔ تو مرچی ما جاپان ءَ را بچاریں کجا اندازہ شتا سرے دیما ایں۔ نو ہمے ڈولا کستے وانگ و زانگ المی باز ضروری۔ تو بایدیں کہ ما ایشی ءَ را گیشتر دیما ببریں۔ جی۔ یکی و ایشیں کہ مئے وتی تعلق چہ ٹیچنگ فیلڈ ءَ ایں، مطلب ما وا ٹیچنگ بھی کتا۔ اور دومی ایشیں کہ انو ما ایڈمنسٹریشن ءِ توکا ہاں، ایجوکیشن ءِ آڑ و جنجال باز است۔ آئی ءَ اگاں ما بچاریں، مختلف قسم ءِ اڑ و جنجال آں۔ جی۔ انو مئے کیچ ءَ مطلب 92 اسکول کستیں آ شیلٹر لیس آں۔ مطلب آہانا بلڈنگ و جاگہ وشا نہیں۔ ہاں۔ ای ہاں یک جنجالے۔ اور دومی ایشیں کہ اگاں ما اے شیلٹر لیس کواں بنیاد ءَ بوتگ؟ اے شیلٹر اسکول جوڑ نہ بوتگ؟ ایشیں کہ شیلٹر ما اسکول سرکار ءَ داتا، پوسٹ سینکشن کتا۔ نو کمیونٹی ءَ وتی اپنی مدد آپ ءِ تحت ءَ کستیں اودا جاگہ داتا، اسکول چلگا ہاں، بلے سرکاری بلڈنگ نہیں۔ ہاں۔ ما آہانا گوشیں شیلٹر لیس۔ نو اگاں ما کیچ ءِ تعلیم ءَ بچاریں، الحمدللہ مئے لٹریسی ریٹ چہ آدگہ ڈسٹرکٹاں بہتریں، باز بہتریں۔ مطلب بازیں این جی اوز آنی کہ ما ڈیٹا کلیکٹ کتگاں، باز 57 پرسنٹ ہیں، باز کسے مطلب 50 ءَ ایبو گوشگاں۔ ہاں۔ اے مئے واسطہ نیکیں شگونے۔ دومی اگاں ما تعلیم ءِ اگاں ہمے پڑا بچاریں کہ اڑ و جنجالی چیاں، اڑ و جنجالے باز آں۔ نو لتیں جاگہاں کسیں مئے اسکولاں، فرض کن یک پرائمری اسکولے، جی۔ آ سنگل ٹیچر اسکولے، مطلب مئے کرا 250 ءَ برز کہ استیں سنگل ٹیچر اسکولاں۔ جی۔ نوں سنگل ٹیچر اسکول اگاں یک ٹیچرے، فرض کن فیمیل سائیڈ ءَ اگاں آ بیماری و پریگننسی و دگہ سلسلہ ہاں کہ استیں آ 3 ماہ چھٹی ءَ روتیں۔ نوں 3 ماہ ءَ مئے اسکول سمر ویکیشن ءَ، دگہ 3 ماہ آئی اسکول بندے، مطلب 6 ماہ کہ استیں آودا اے کہ استیں جنجالے بی۔ نوں مئے جندے گوں تجویز چیں کہ بایدیں ہرچی کہ مئے سنگل ٹیچر اسکول آں، اشانا بایدیں کہ استیں اضافی ایڈیشنل پوسٹ جے وی ٹی ءَ بداں۔ جی۔ اور دومی ایشی ءَ چہ ساتھ ساتھ انچیں فرض کن نوں پرائمری اسکولے، ہاں۔ پرائمری اسکول ءَ تو بغیر کچی ءَ تا بغیر تو پنچ ءَ برو، مطلب شش کلاس آں۔ جی۔ شش کلاس ءَ کہ استیں، ہر یک کلاس ءَ کہ استیں سے سے چار چار سبجیکٹ آں۔ نوں یک ٹیچرے ءِ گوما، یک استادے ءِ گوما یا 50 یا 60 گونڈو وانینگ و پدا کہ استیں مختلف سبجیکٹانی وانینگ، اے ہاں یک بلائیں اڑ و جنجالے۔ باز جوان۔ نوں ایشی ءِ واسطہ باید ایش انت کہ سرکار کہ استیں اضافی پوسٹ بداں۔ جی۔ و دگہ بھی مئے کرا بازیں اڑ و جنجال پرز کن استاں کہ انچیں اسکول استاں کہ آودا مئے کرا 150 انرولمنٹ ایں، دو ٹیچراں یک ٹیچرے۔ جی، جی۔ نوں بایدیں اے انرولمنٹ بیس ءَ کہ استیں اوور کراؤڈڈ کچی اچی اسکول آں، اشانا بھی کہ استیں بایدیں کہ استیں پوسٹ دیگ بی۔ جی۔ نوں ایشی ءِ واسطہ لہتیں انتظامی جنجال استاں۔ ہاں۔ او لہتیں مئے کہ استیں کمیونٹی بھی کہ استیں بازیں جاگہ چو انٹرسٹ نہ بی۔ جی۔ نوں البتہ مئے کہ تربت ءَ ما چاریں، ای ہرچی کہ سٹی ایریا ہاں، مطلب ای کہ استیں ہرچی کہ کش و کراں، ای علاقہ الحمدللہ ادا مئے اسکول بھی شریں ڈولے ءَ پچاں فنکشنل آں۔ نوں ہرچی کہ ریموٹ ایریا آں، آودا سہولت فقدان ایں، او ای مردم چہ شہر ءِ مردم آ جاگہ آودا یہ رہائش ءِ مسئلہ، آئی آودا کہ استیں نندگ و یہ جنجال بھی استاں۔ تو ای درگتا کہ استیں باید ایش انت کہ مئے ہمے ریکروٹمنٹ پالیسی کہ استیں، ایشی کم کچو ریوائز بھی بہتر باز جوان، ہاں، چونکہ پالیسی اول ایجوکیشن ءِ مختلف اصلاحات ءِ ضرورت استیں و ایک مزنیں شعبہ ای ہر نیمگا اگر اڑ و جنجال بچارے حکومتی حوالہ بازیں کمی وتی جاگہ ہستاں۔ تو باید ایں، بلے ایوکا ذمہ دار سرکاری حوالہ ہم نیستیں، استادانی ہم ذمہ داری استیں، مات پتانی ہم ذمہ داری استاں، یا ما نودربرانی ہم ذمہ داری استیں کہ آہاں ہرچ وڑیں حاصلاتی ہست، کمی ایں، بلے آ وتی علم ءَ زانگ ءَ اولی دلگوشی توار بکناں، مات پتانی ذمہ واری جوڑ بوت کن، یا استاد ہم ذمہ داری استیں کہ آ کم از کم آئی ءَ اگاں پگارے رستگا ایں تو آ وتی ذمہ واری ءَ پورا کنگ ءِ کوشش ءَ بکن۔ درائیں جنجالاں باوجود سرکار ءِ ہم ذمہ واری استیں کہ استادانی ہر وڑیں آسراتی و آہانی ذمہ واری ءَ پورا کنگ ءِ کوشش ءَ بکن و آسراتی بدن۔ ہر اسکول ءِ توکا استاد ءِ کمی ءَ پورا کنگ بہ بی یا لیبارٹری بہ باں یا دگہ بلڈنگ و کار بہ باں۔ تو لازم اے درستیں چیز ہوار باں، ایجوکیشن ءِ یا وانگ و زانگ ءِ اسٹینڈرڈ ءَ برز کناں۔ اے درستانی ذمہ واری وتی جاگہ ہر یکے استیں۔ بلے ما اگاں مجموعی طور ءَ بچاریں، منی الان درائیں نیمگا ذمہ واری پورا نہ بوگا ایں۔ تو اے آئی ءِ اثرات اش انت کہ آ وڑیں اثرات دیما نیاتکگاں، چونکہ بلوچستان ءِ اے دگہ علاقہ ءِ نسبت ءَ کیچ ءَ ایجوکیشن دیما ایں۔ اے ہما سرپدی زانگ ایں، مہلوکانی وتی بارہ فکر کنگ ایں، بلے مجموعی طور ءَ ہنگا بازیں انچیں پسماندہ ایں، پدمنتگیں علاقہ ہستن کہ آ وتی چکانی تعلیم ءَ آ وڑا دلگوش نہ دیاں، اے اسکول ہنگا کمی وتی جاگہ ہستیں۔ جی، اکبر علی اکبر، تو کیچ ءَ تعلق ءِ شاعر و حساس باں، وتی چپ و چاگرد ءِ معاملاتاں سرپد باں۔ کیچ ءِ حوالہ ءَ ما نہ گوشیں کہ بلوچستان ءِ حساب ءَ کوئٹہ چہ بعد دومی مستریں شہر ایں، ایجوکیشن ءِ حوالہ ءَ بلاہیں جوانیں گپے۔ تو ایشی اہمیں فیکٹراں چے گوشت کنے کہ ہمے وجہ یا سبب چی انت کہ آئی وجہ ڈسٹرکٹ کیچ ءَ ایدگہ ڈسٹرکٹاں بلوچستان ءِ گاں دیما تریں و آ ہمے سبب ترندتر چیا نہ بنت کہ مزید گیشاں چہ گیش انکا تبدیلی بیت؟ اے بابت ءَ تئی خیال چی انت؟ منی یک خوش قسمتی ایش انت کہ من بلوچستان ءِ تقریباً تیوگیں ضلعاں گشتگاں۔ جی، جی۔ چاہے آ اے بیلٹ بہ باں، شمالی یا جنوبی، ہرچ تیوگیں ضلعاں تقریباً من شتگاں۔ چونکہ منی تعلق گوں ایجوکیشن ءَ بوتا، ما ایجوکیشن ءِ حساب ءَ ہم شتگاں، جی۔ ایجوکیشن ءَ نزیک ءَ چارتا۔ جی، جی۔ چاہے لورالائی ڈویژن بہ بی، چاہے ژوب ڈویژن بہ بی، چاہے نصیر آباد ڈویژن بہ بی، اے تیوگیں ضلع من گشتگاں۔ او کلات ءِ ہم تیوگیں ضلع من شتگاں، جی۔ نوشکی و دالبندین ہم من شتگاں۔ تربت ءِ گوں اے تیوگیں بلوچستان ءِ ڈائنامک ءِ توکا یک پرکے است۔ جی۔ آئی وجہ ایش کہ تربت سرا چہ قبائلی سسٹم چہ آزاتیں ایریا ہے۔ جی۔ ہمیشی وجہ چہ تعلیم ءَ کموکے گیشتر ڈیولپ کتا۔ جی۔ دومی گپ ایش کہ مردمان اودا آسانی بوتا کہ علم ءِ نیمگا برواں، چاہے فیمیل ایجوکیشن بہ بی، چاہے میل ایجوکیشن بہ بی۔ جی۔ البتہ جنجال وتی جاگہ سک باز ہستاں، چونکہ تیوگیں پاکستان ہستاں، بلوچستان خصوصاً ہستاں۔ ہاں۔ اور کیچ ءِ وڑیں دور درازیں علاقے یا چدو گیشتر باں۔ انتظامی ہم گستیں جنجال ہم باں۔ جی۔ اور خصوصاً استادانی ہم جنجال ہستاں، چونکہ منی تعلق گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن بلوچستان ہے۔ جی۔ اور ما صدر بوتگاں، ما مکران ڈویژن ءِ صدر بوتگاں، ما ضلع ءِ صدر بوتگاں، ما نوں ضلع ءِ جنرل سیکرٹری ہاں۔ تو ما اے حساب ہم کہ ہستے واچ کتا کہ اودا اسٹوڈنٹ و ٹیچرانی ہم جنجال ہستاں، مطلب ٹیچر بھرتی بی نو اسکیل ءَ، 35 سال ءَ بعد پدا نو اسکیل ءَ ریٹائر بی۔ ضروری ہمیش کہ ٹیچر ءَ را چہ معاشی جنجال ءَ مردم آزات بکن، گڑا ٹیچر چیزے پرووائیڈ کن یا ڈیلیور کن۔ تو اے جنجال ہستاں ضرور کہ ہستیں، بلے پدا ہم منی خیال ءَ مئے علاقہ یا مکران ڈویژن، خصوصاً پنجگور و تربت، اے حوالہ شان ریکور کتا وتارا، آ البتہ مزید ڈبل کہ ہستے کار کنگے ضرورت ہست اے پڑا۔ انتظامی حوالہ منی خیال ءَ شر انت کہ مرچاں تیوگیں علاقانی لوکل آفیسراں، آ اودے تیوگیں جنجالاں سرپد باں، مردمانی ہم کہ ہستیں گریونساں سرپد باں، اسٹوڈنٹانی، اسکولانی۔ پیش ءَ ڈنی بوتگ بلے نوں ہر یکے لوکل ایں۔ تو آ زان کہ منی ادا ضرورت چی آں و من چی پرووائیڈ کنگی ایں۔ جی واجہ۔ منی خیال باز جوان، تو اہمیں بنیادی گپ جا کہ آج ایجوکیشن ءِ درائیں فیکٹراں ضروری، لازمی، بلے ما کہ ساری ءَ گوشت کہ ذمہ داری درستانی بوت کن، یکے بوت نہ کن کہ یکے ذمہ داری پورا بی، پورا بی۔ شرپ داراں، ما مجلس ءَ کمو وش کنگ ءِ واسطہ یا کمو آئی ءَ شاعری رنگ ءَ دیما برگ ءِ واسطہ نوں ما پدا اکبر علی اکبر ءِ نیمگ ءَ رویں کہ مارا دگہ غزلے یا نظمے مارا اشکنائینی تاکہ آئی ءِ شاعر یا گوشندہ ءِ ہر وقت واہگ بی، او پد گوشداروکانی ہم واہگ بی کہ ما شعر یا سوت گوشگ بی، تو لازمی ما اکبر علی اکبر گوں تو ایں، تو مارا چے اشکنائیں؟ سر، یک غزلے دگہ لہتیں شعراں، جی۔ چونکہ ما تیاری نہ کتگ، نظم و مزناں لکھگ لوٹتگ اتاں۔ جی، جی۔ غزل لہتیں موبائل ءِ توکا در کے، مہکج و دردپ بہ بنت لیبیں گڑا۔ ہاں، مہکج و دردپ بہ بنت گڑا لیبیں۔ مہکج و دردپ بہ بنت لیبیں گڑا۔ واہ۔ بام دوبر سرشپ بہ بنت لیبیں گڑا۔ واہ، باز وش۔ پہ منی عیشی سرے باہینگا مرگ و زند ہمدپ بہ بنت لیبیں گڑا۔ واہ، باز وش۔ راست ءِ راستیں واہگانی مئے چگل راہ ءِ نیما چپ بہ بنت لیبیں گڑا۔ واہ۔ مئے وفا ءِ کول عشق ءِ مئے زبان رہ رواجی گپ بہ بنت لیبیں گڑا۔ واہ۔ چم بگوارنت ارساں اولمبیں پہ تو۔ چم بگوارنت ارساں۔ چم بگوارنت ارساں اولمبیں پہ تو۔ واہ۔ دل پدا کپ کپ بہ بنت لیبیں گڑا۔ باز وش، باز وش۔ چہ دژمنے بورینگ و تاچینگے بس دپی رپ رپ بہ بنت لیبیں گڑا۔ باز جوان، باز جوان۔ تو گوشے بامے شپاں مستاگ بی۔ تو گوشے بامے شپاں تو گوشے بامے شپاں مستاگ بیت، روچ وہدے شپ بہ بنت لیبیں گڑا۔ باز جوان، باز وش۔ وشیانی جاگہ اکبر اگاں درد سیت و نپ بہ بنت۔ وشیانی جاگہ اگاں۔ درد، وشیانی جاگہ اکبر اگاں درد سیت و نپ بہ بنت لیبیں گڑا۔ باز جوان، باز وش۔ مہکج و دردپ بہ بنت لیبیں گڑا۔ باز وش۔ بام دوبر سرشپ بہ بنت لیبیں گڑا۔ باز وش، باز وش۔ ایش ات اکبر علی اکبر کہ باز براہدار ایں، وتی شاعری کنگا ایں، شاعری گوشتی تو ہمے وڑا آئی ءِ دگہ شعراں اشکنگ ءِ جہدا کنیں۔ شرپ داراں، مئے موضوع سرحال وانگ و زانگ و خاص کر اسکولانی حوالہ و کیچ ءِ کہ مئے مہمان تعلق ہمودا ایں، اودا انتظامی پوسٹانی سرا ہم وت استاد ہم استاں۔ تو آ گیشتر اودے معاملاتاں سرپد بنت۔ ایشان دگہ چے سرپد بہ کہ جنکانی ایجوکیشن ہم اہم ایں۔ کیچ تہا جنکانی ایجوکیشن ءَ تو چہ وڑ گندگے، پرائیویٹ ادارہ وتی جاگہ استاں و سرکاری ادارہانی ہم اسکول استاں، پرائمری حوالہ، مڈل حوالہ، تو آہانی آراتاں چے وڑا بیان کنے کہ چونیں صورتحال ایں جی؟ زاہد صاحب، اگاں ما جنی آدمانی تعلیم ءَ کیچ ءِ حوالہ ءَ بچاریں، باز دیما شتا۔ جی۔ پرچا کہ ما ہمے اسکولاں رویں، ہمے اسٹوڈنٹاں گونڈواں گندیں، مطلب، اشانی ہما کہ مئے مختلف پروگرام باں، 14 اگست ءِ حوالہ ءَ دگہ سیمینار و ٹاگار باں۔ جی، جی۔ مئے گونڈو کستیں شریں ڈولیا پرفارم کناں، مطلب، آہانی اردو اسپیچ، انگلش اسپیچ۔ نوں اور دومی ایش کہ مئے تعلیم ءِ پڑا اگاں ما چارنے، کیچ ءَ را گوں آدگہ ڈسٹرکٹاں پرک اے استنے کہ مئے کرا پرز کن ما اے ہائی سکولز کہ مئے ہرچی گرلز اسکول استاں۔ جی۔ مئے سائیڈ ءَ ما اچانک ءَ چو وزٹ ءَ کنیں۔ مطلب اودا کہ استیں مخلوق ءِ ہما فیمیل ءِ ہما اسٹاف استیں۔ آ چو کہ استیں، اگاں آدگہ ڈسٹرکٹاں ما بچاریں، آ اودا فیمیل آنا ریسٹرکشن پرز کن استاں، نوں مئے کرا اے وڑا نہیں۔ نوں ہمے ڈولا اگاں ما کیچ ءِ پرائیویٹ اسکولانی تعلیم ءِ اگاں ریشو ءَ بچاریں، مئے کرا پرائیویٹ اسکول بھی شریں پرفارم کنگا ہاں۔ نوں مئے اگاں کیچ ءِ ما سٹی ءِ توکا بچاریں، مئے نیم اسٹوڈنٹس کہ استیں گونڈو سرکاری اسکول ءَ، بلے دگہ ہمچو گونڈو کہ استیں مئے پرائیویٹ اسکول ءَ وانگا ہیں۔ نوں پرز کن مئے